السلام علیکم دوستو، جیویں جو تہاکوں پتہ ہے ڈاکٹر عامر لیاقت ایں جہان فانی توں رخصت فرما ڳئن تے میں ٻہوں غم زدہ تھیاں جݙاں انہیں دی موت دی خبر سوشل میڈیا تے غلط طریقے نال بیان کیتی ڳئی ہے کہ اوندی موت ہک پلاننگ دے ذریعے تھئی ہے۔ تے ݙوجھا کافی ویڈیو میں اے وی ݙٹھن کہ عیاش بندہ ہا، غلط کاری کریندا ہا، اے فلان ڈھینگ، ایویں دے مطلب اوندی شہرت کوں خراب کرݨ واسطے اوندے، کافی لوگ اپݨے فیم حاصل کرݨ دے واسطے ایہو جہے غلط ویڈیو اپلوڈ کریندن۔ تے میں ہک گزارش کریندا کہ مرݨ والے دا کوئی مذاق نہ اݙایا کرو یار۔ او مر ڳئے، آپاں وی مر ونڄݨا ہے۔ اپݨا حق بݨدے کہ مرݨ دے بعد اوندے حق اچ دعا کرݨی چاہیدی ہے کہ اللہ تعالیٰ اونکوں اوندے گناہ معاف فرماوے، اللہ تعالیٰ اوندی بخشش عطا فرماوے، درجات بلند عطا فرماوے، نہ کہ اوندیاں کمیاں کوتاہیاں بیان کروں۔ اللہ تساکوں سلامت رکھے۔ السلام علیکم۔